جی آج باقاعدہ آغاز تلاوت کلام مجید فرقان حمید دے نال مائک حوالے کرے سر جناب حافظ اقبال صاحب مہربانی کرنی تندے تو گالی کوئی بندہ نہ ہوے مہربانی ہو سی تہاڈی ہن جتنے بندے تے کھڑے ہو بھائی جان بیٹھ جاؤ مہربانی ہو سی تہاڈی چاہے کو سدا سنگیت چاہے کو پرو آیا وا سارے سد واسطے برابر ہیں تندے تو کے کوئی بندہ نہیں ہونا چاہیے پچھلا کوئی پتر چل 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 دال لگا جناب شہزادہ 302 آغاز تے بسم اللہ انجام خدا جانے چوہدری رفاقت او ٹھٹا نال نام حسن کالج محمد ابراہیم بوخل دا بسم اللہ کرو بسم اللہ کرو ذاکت کرائی واجد بسم اللہ کرا بسم اللہ بنا عمران کرسال باغی اگر آواز سن دو داد کال سال کول پہنچو بھائی جان عمران کرسال باغی ویلکم اقسام ملک سرور خان آباد رئیس صاحب فدرار فخر ضلع خوشان تھان کرسو بھائی جان مہربانی ہو سی باغی جناب ملک ادریس صاحب بتاڑو کھابے پاکستان کرائی ندیم آف کرسال بسم اللہ کرا بسم اللہ بار دادا جان بھائی بسم اللہ ہوئے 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 واہ جی واہ واہ جی واہ بہت مہربانی جناب کرا 302 صاحب ہوٹا پھوڑا تشریف آوری دے بے انتہا ممنون سد بسم اللہ جی آیا لو جناب دا ملکی دیدان پہنچیا بہت مہربانی بہت شکریہ جی شاہ کی نظران دان ساڑی کول پہنچیا جناب فخر تھو ہمارا خان شاہ زور تھو ہمارا خان دان لگا تھندے والا بسم اللہ جی شابا باغی چودھری نزاکت آؤ ٹھٹا کرائی چودھری واجد بسم اللہ کرا بسم اللہ کرا آو شیر رکھ جی آو ہائے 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 شابا دھندے راجا بسم اللہ بسم اللہ پیر سید وسیم شاہ صاحب چودھری خالص صاحب آفتر تعالی جناب نجل سامت سے خوش آمدید مہربانی راجہ تعالی تبا صاحب رئیس صاحب ناٹا یہ دار پہنچ کا سڑے کو نکائے کلندر نفیس پاکستان راجہ علی عباس رئیس صاحب ناٹا راجہ نوشال عباس رئیس صاحب ناٹا اشرف آف دنگی دار بیلی دنگی علا بارے بلے اندر دان راجہ علی آف مستالہ دا خطرہ مستالہ علا بسم اللہ کرا باقی میاں تصور مستالہ میدان کیا بات ہے جناب یہ دان بوجھ کا سڑک اور انمول ہیرا رقم میرا لا ہے جی تیر محمود رئیس صاحب رقم میرا سات بسم اللہ جی آیا نو دان جناب چودھری یارے مرحوم دا ملکی تی دان یاد وفا چودھری یارے مرحوم دان دینا جوڑا جناب دان دیوانہ تے دان مستانہ دکھو گیا چودھری فیاض گجر چودھری نات چودھری ظفر پہاڑیا زندہ باد جی بہ جاؤ بھائی جان بہ جاؤ راجہ عبدل غفور اور جاتری دان جاتری والا اور دان پڑی دروازہ والا سٹارٹنگ پوائنٹ تے ویلکم اکثر جناب حاجی ملک فتح شیر اف نگری سات بسم اللہ جی ہیں دان لکھ جناب پہاڑیا والا بہ جاؤ بھائی جان بہ جاؤ چودھری اورنگزیب گجر رئیس صاحب کالج دا شاہ دورے کالج جی آج گجر سے دا خوبصورت اور سمائل جوڑ باردان سانگارا چودھری ویرال پہاڑیا رئیس صاحب سانگ دا اندر دان شاہ دورے کالج چودھری اورنگزیب
بسم الله شابا واجبا اور دان جناب
فیصل تلا گنگدان ملک راشد شمیال رئیس صاحب در جھگڑا گنجنا کیا ساوا گنگ را کے نارے والا بسم اللہ اقرار بسم اللہ کرا شابا باقی میاں تصور مصالا ترا یدی لا شاہ پر بسم اللہ بسم اللہ جی بسم اللہ کرا بسم اللہ شابا شابا بسم اللہ شابا واہ جی واہ بسم اللہ کرا جی دان رشید جناب راجہ عبد العزیز رئیس اعظم دادان لگا جناب جعفری والا راجا عبدالعزیز رئیس جاتی دبر دے بلے اندر دان پڑی درویز والا باقی شہزادہ کرسی آ کر جناب بسم اللہ جی دادان لگا جاتی بسم اللہ بسم اللہ راجا عزیز صاحب رئیس جاتی جناب دے دادا دے کم جا پھر دے خوش ہو کے مگر تو یار پیرو خدا دا واسطے نہیں یار صاحب مبارک جناب تھوڑی مہربانی یار دال لکھی جناب کھرالی والا راجا کبیر رئیس ملکوال زندہ باد جی دان لگے جناب تھلا دا شہزادہ فخر ضلع سرگودا دان لا چالا دے بلے پر بلے دان راجا عرفان اشرف رئیس اعظم ہو سکدی باقی شاہد پاکستان ملک رب نواز اوان کرائی جناب بابا دولت خان افخر بسم اللہ کرا بسم اللہ کرا شاباش شاباش جلے شاباش شاباش جلے شاباش دا جناب راجا تلا دباس رئیس اعظم افناٹا جناب دادان
ہلو نال نال ملک تنویر رئیس آبادی دا جی جناب دے مشرے پھر وقت تے لے جا رہے نال لگے جناب اور راجہ طلعت عباس رئیس آبادی دا دا جناب آبادی والا ملک تنویر والا Yeah.
بسم الله
جناب دا ملک تجور بسم اللہ واگی ملک شفیق مانا اور جھڑنا کرائی عدیلہ شاہ
بسم الله بسم الله بسم الله ¡Suscríbete al canal!
I'm going to go to the hospital.
गला बड़ो भाव ना